الله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا إن الذين كفروا ينادون لمقت الله أكبر من مقتكم أنفسكم. ينادون لمقت الله أكبر من مقتكم أنفسكم إذ تدعون إلى الإيمان فتكفرون. من مقتكم أنفسكم إذ تدعون إلى الإيمان فتكفرون. إذ تدعون إلى الإيمان فتكفرون. إذ تدعون إلى الإيمان فتكفرون. قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين. قالوا ربنا أمتنا اثنتين أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا. ये अल्फाज थोड़े मुश्किल है, दोबारा इसको पढ़ते हैं. قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين. قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل. بذنوبنا فهل إلى خروج من سبيل. ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم. ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم. توجه. ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم. ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم. وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير. فالحكم لله العلي الكبير. فالحكم لله العلي الكبير. فالحكم لله العلي الكبير. هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا. هو الذي يريكم آياته وينزلكم لكم من السماء رزقا. وينزل لكم من السماء رزقا. وينزل لكم من السماء رزقا.
वमा यतज़क्करु इल्ला मन युनीब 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 फदउल्लाह मुख़लिसीन लहुद्दीन वलौ करिहल काफ़िरून फदउल्लाह मुख़लिसीन लहुद्दीन वलौ करिहल काफ़िरून वलौ करिहल काफ़िरून वलौ करिहल काफ़िरून वलौ का गलत वलौ करिहल वलौ करिहल काफ़िरून रफ़ीउद दरजात रफ़ीउद दरजात रफ़ीउद दरजात ज़ुल अर्श रफ़ीउद दरजात ज़ुल अर्श रफ़ी गलत रफ़ीउद दरजात ज़ुल अर्श रफ़ीउद दरजात ज़ुल अर्श रफ़ीउद दरजात ज़ुल अर्श रफ़ीउद दरजात ज़ुल अर्श युल्क़ि रूह मिन अम्रिही अला मन यशाअ मिन इबादिही من أمره على من يشاء من عباده على من يشاء من عباده لينذر يوم التلاق على من يشاء من عباده ولينذر يوم الطلاق من عباده لينذر يوم الطلاق मिन इबादिही लियुनज़िरा यौमत तलाक़। यहाँ पर आपने 2-3 गलतियाँ की हैं।